قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب۔ استاں کہ انسان سک مجبور بی، سک مجبور بی کہ دگہ ہچ راہے نیستیں، گڑا انسان نوں اسلام آئرا اجازت داں کہ آئرا وتی مجبوری ءَ، حالت اضطراری گوشاں، حالت اضطراری گوشاں، مجبوری حالتا کہ ترا ہچ وسے نیستیں، ہچ وسے نیستیں کہ تو روے مردمانی کرا سوال کنے۔ وقتی کہ تئی ہما مجبوری ختم بی، پدا سوالا را بند بی ہم کنے، وتی مشغلہ ءَ نہ بنائینے۔ چمیشا پنڈوک ءِ ہمے عادت خرابیں کہ اے وقتی کہ پنڈگ ءِ شرکنی آئی دتانے کنڈا پترت نا، دوبارہ دنے۔ تا زندگی تک آ پنڈی آ سوال کا مردمانی کرا، وتی عزت و وتی آبرو را ختم کا۔ چمیشا اسلام گو اللہ و انسان ترا عزتی داتا۔ اللہ تئی اعضا دست سلامت کتگاں، توانا کتا، صحت مند و تندرست ئے، کمائی کت کنے، تو واجہ گو برو کمائی بکن، محنت و مزدوری بکن، بلے مردمانی دیما و دستانا ٹال مکن۔ بلے دیما امیر ءَ را چی گوشتی، مالدار ءَ را چی گوشتی، او مالدار، او امیر، تو کمو ہمت بکن، تو وتی مال زکات ءَ بکش، برو غریبانا بدے۔ اگر نہ، اگر ما مسلمان مالدار، بچے گپ اللہ پاک ءَ مسلمانانی توکا مالدار سک باز پیدا کتا۔ مالدار باز نے کم نہ، مسلمان چو غریب نہ، الحمدللہ، مسلمان زیادہ امیر ہیں۔ اور آ ملک کہ مسلمانی ہیں، ما ہر وقت گوشی اللہ آباد کتگاں، خوشحال کتگاں۔ ہنچو کہ یہود و نصاراہانی ملک آ پریشان حال نہ، ما الحمدللہ چو پریشان حال نہ، مئے درسیں انتظام اللہ پورا کتا، بلے چبگا مالدار وتی مالانی زکات بکش۔ اور اشی فائدہ مالدار ور رسی، آئی ہما کمائنتگی مال توکا آئی را بی اللہ دنتی۔ اور واجہ فرمائیں، حدیث کہ واجہ فرمائیں، ہما زکات مال، ہما مال توکے یک حصے کہ زکات گی، واجہ گو اگر اے زکات مالا را مکشی مالدار اور ہمے زکات مال باقی مال گوما یک جاگہ بہ بیتی، واجہ فرمائیں ہمے زکات مال کہ باقی مال گوما یک جاگہ، اے زکات مال آ مالا را ضائع و برباد کنتے، ضائع و برباد کن۔ مثلا مثال سمجھائے ترا ما، بھئی لک کلدار زکات، یک مردمی اللہ داتا لک کلدار، گوستگی رمضان بگر تا اے رمضان کہ پیداکیں، آئی کہ لک کلدار بوتا، لک کلدار بوتا، اشرا ضائع نہ کتگاں، کم نہ بوتگاں، اور دگہ وام چوشیں پنے کہ لک کلدار زیادہ وام پہ بی بی۔ نو اے مردارا زکات پہ، نو اے لک کلدار زکات 2000 و نیما، لک زکات 2000 و نیما۔ نو اے لک کلدار زکات 2000 و نیما، یعنی اے 2000 و نیم اے لک کلدار توکا ترا کشگی آں، جدا کنگی آں، اے جدا کنگی آں۔ واجہ اگر اشرا جدا مکنے، جدا مکنے، اور ہمے 2000 و نیم کہ زکات گا، تو ہما لکے توکا یک جاگہ بکنے، واجہ گو مکشے، واجہ گو ای ہم ہستی کہ ای 2000 و نیم تئی باقی پیسہ ہاں کہ آ تئی جندے گا آہنا ضائع بکن، یلہ بدن۔ ایشاں کش۔ اے 2000 و نیما بکش، تئی آ پیسہ محفوظ باں۔ چچو بچے بی لکے توکا 2000 و نیم کشے؟ 90 چو بچے بی؟ 93 ہزار و نیم کہ چچو بچے بی؟ اچو بچے نا؟ چچو؟ 97500 کلدار۔ ای بچاں، ای محفوظ باں، ای ضائع نہ باں، ای برباد نہ باں۔ اگر ترا ای محفوظ کنگیاں 2000 و نیما کش۔ اگر نہ تو نہ کشتاں، تو پہ 2000 و نیم ترسا نہ کشتاں، تئی آ بی رونگو۔ واجہ گپیں۔ اور روگاں بی ہم۔ انوگی دورے توکا انچو مئے شمئے کمائنتگیں مال و دولت نا، حقیقت گوشی، فضول روگاہاں نا، مئے سر پن نبی۔ حقیقت مئے سر۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.